اسلام عليڪم. وعليڪم السلام. هيڏانهن ڀاء هيڏانهن هيڏانهن. اڙ خوش چاڪ چڱو ڀلو. يار مان توکي هتان ڏٺو. ها دا. اهو مٿي ديد هئي ڇا سوچين پيو؟ اڇا معنيٰ تون ائين سمجهي وئين مون کي ته مان ڪجهه سوچان پيو. مان هتو توکي ڏٺو نه ته اهي عجيب عجيب قسم جا تون اهي اشارا ڪرين پيو. مان سوچيو ته ڪو چريو ٿي ويو آهي پر ذهن وڙهايم ته تون ڪا شيء سوچين پيو مان کي اهو ٻڌاء تون ڇا سوچين پيو؟ يار واقعي سوچان پيو ڪجهه. ڪهڙي ڳالهه اهڙي ڪا وڏي ڳالهه آهي ڇا؟ ڳالهه سائين ڳالهڙو ٿي ويو آهي. اڇا. ها منهنجي دماغ ۾ هيئن گوگهٽ اٿس. اڇا جيئن ڀنور ڦرندو آ. ڀنور ڦرندو آ ائين ئي. بلڪل بلڪل. تون ڪجهه مسئلي کي حل ڪرين ته پوء توکي ٻڌايان يار. هوندو با مسئلو حل جهڙو ته انشاء الله حل ٿي ويندو جي مسئلو حل کان چڙهيل آ ته پوء ڪنهن وڏيري جو پاسو وٺڻو پوندو. اڇا معنيٰ وڏيرا سياڻا هوندا آهن؟ ها سائين فيصلا ڪرين ٿا ضرور سياڻا هوندا نه. ها اها ڳالهه آهي. ڳالهه اها آهي صابڻ داني ۾ ڇا هوندو آ؟ صابڻ داني ۾ ڇا هوندو آ؟ مان هوندو آ. اڙي با صابڻ هوندو آ نه. پوء اها ڳالهه ته آهي نه. ها. صابڻ داني ۾ صابڻ هوندو آ. مان به ائين چوان ٿو. ها بلڪل. صحيح آ. ها. سرمي داڻي ۾ سرمو هوندو آ. مان ائين چوان ٿو. تون سرمو آ. مان ائين چوان ٿو. پوء هيئن جو ڪئي. ها ته سرمو هوندو آ مان ائين چوان ٿو. تون ائين چوين ٿو. ها. صحيح آ. بلڪل صحيح آ ڪريڪٽ آ. گڊ آ. گڊ آ. هاڻي جنهن ڳالهه ۾ مان ڦاٿو آهيان ان شيء ۾ اها ناهي. اڇا. ها. ڪهڙي شيء ان ۾ ناهي تون ڳالهه ته ڪر نه بابا. سرمي داڻي ۾ سرمو، سرمو. صابڻ داني ۾ صابڻ، صابڻ. مڇر داني ۾ مڇر ڪونهي ماڻهو آ.